اسچن ونکنس ایکور اس کی سختی جو ونچ وچھن کی ات سولیوشن کیا نیر جی اچھا یہ پر کی چودری باقی یہ مائل چودری باقی نس ونچ وان یہ چھ پرن مال چھ ٹوٹل 17 کبوتر خانہ تین ژور آن پائپ ترمت فاق صبن اوتر نو اگر ژور آن پائپ گئی ژور آن پائپ أڈس شہر سال زہ مسلہ اخ مسلہ مین پائپہ پہ یہ آب کم سہ حقیقت آن بیاکھان اندرونی کن سات ڈرجر تک مگر اشفاق صبس گوڈ سمجھ کہ مسلہ کیا ٹھیک امس یہ تھی کرو امس گوڈ فکر ونکنس کت پہ مین پائپ پت کت محل گسان پہ کت پہ کت سٹور کران اڑن کر پانس استعمال زمین سری موٹر بند سری موٹر بند مطلب پن آب دیکھ موٹر پتہ